مباشر هو يقطع العالم مباشرة الى ملعب 5 جويلية بادو زكي. غابت عندنا اللمسة الاخيرة في الاشواط الاضافية. تنظن بان الكره نصفتنا، وتنظن بانه انتصار مستحق ما فيش شك، وكان من طبيعة الحال متاثر لان كنحيي اللاعبين تاعي، كنحيي لهم على القتال تاعهم، وكذا كنحيي الشعب اللي جا ساندنا. فهنيئا للجميع والعائلة السيرفيس.